حياك ولد عمي، حياك. انا طالب خضر ما طلبتي. انت ما طلبت شيء خير شر. زين وشنو هي ذي؟ شنو هي ذي؟ ذي ذي شنو هي؟ ذي مفطح، ذي بيتزا يا ابوي. شنو ذي؟ يا طابر عنك، ذي شنو هي ذي؟ ذي فوتشيني يا ولد عمي. فوتشيني؟ اي فوتشيني. شنو فوتشيني؟ يعني زي الباستا كذا. ما فتشيني. فوتشيني شو اسمه ذي؟ قل له اسمه. فوتشيني فوتشيني. انت تقرا، انت تقول زعمه زعمه. شو اسمه؟ قل له اسمه. فوتشيني عدل. ايه اسهل لك، قل فتشيني وخلص. فتشيني فتشيني يا جميلة، فتشيني يا جميلة. شوي شوي. شوف يا ولد عمي، في فلفل. ما فيه فلفل. اسمع، فلفل. ابي اشوف شلون تاكل الفتشيني انت راح. يلا بسم الله. ابي اشوف شلون تاكلها. ادري الحين بتسوي حرب معاها. انا ذي ولد عمي راح. بلع الملعقة معاه، بلع الملعقة. ما شاء الله. خلاص ولد عمي خلاص. قام النوم. طبعا يا جماعة الخير انا احب الفوتشيني دي والله ما يبي الا خضار. الحين ودوها. ايه عوافي عوافي يا ولد عمي، عوافي عوافي عوافي. خلنا نعطيك مرة ثانية فوتشيني. بس ما بيها. لا لا اصبر اصبر بعطيك واحدة. نقص لك سام قال في العافية. خلنا ندور لك واحدة يا ولد عمي. صاحية. طويلة طويلة. فتشيني فتشيني. راح راح راح. من تحت لفوق، من تحت لفوق. دقيقة اصبر عاد، اصبر امسك دقيقة دقيقة. متأكد؟ ما متأكد. دقيقة عاد خلنا اعلمك شلون ياكلونه. دقيقة دقيقة، راح راح شوي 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 شوي. هي الفوتشيني حلوة بس في اكلتها تبلش. صعب شوي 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 شوي. بدون ما يحرك، بدون ما يحرك ايدينا. كافو عليك. عوافي عوافي يا ولد عمي، عوافي عوافي يا حبيبي، عوافي. كل شعارة انا وياكم يا ابو محمد. كل شعارة تجيبها من شان ابو محمد عليه 100 ريال، كل شعارة. يا النوري خلك رجال، انت تسحب كذا سحب واحدة 10 شعارات ب1000. انت خذ الشعر وروح الغرفة. لا ما بعرف، ما عليك استلمهم انا منك في الغرفة. استلم 100 هذا 1000. ها؟ كم قلت؟ كل شعره ب 100 ريال، راح بس اسحبهم وراح. قو قلبك النوري ترى ما يخوف ذي. لا لا ما عليك. عن ما ندفى. قرب شوي طيب. خلوه في الوسط وكلنا نتدفى. بعد كرسي. يا جماعة الخير انا اشوف النار قاعدة تجي في كل محل في نار. بعد كرسي بالدف، انزل تحت. اقعد تحت طيب، لا تبردين اقعد تحت. بعد فوق. انزل. ما تعرف تنزل؟ لا خلاص خل هنا ما بشغل. ما عليه بسيط بسيط بسيط. بدلين ودي قاعد محل الله يهديه. يقول لي كل شعار ب 100 ريال. محمد محمد محمد، انا لو ابي اشيل شعر من شنبك ما علمتك، شوف ضحك عليك وراح ضحك عليك. يعني الشعر انت مريض، انت قل لي انت بتأدبون، انت وانت اساس متى تصير اديب؟ ايش فيك انت؟ انت ايش فيك؟ انا عندنا كلام ذا. شو ما عندي كلام؟ من اللي انت؟ ان شاء الله. انا عندي كلام. اسمع جاك. بسم الله الرحمن الرحيم. نعم. من تكلم انت الحين؟ اقول ليش تضغط يدك على النوري؟ تكلم. منو؟ غيرك انت. من تتكلم؟ شنابو. لا كلم الاشجاره. صار اسمه شنابو بعد. ما يحترمون. سكتنا لك واجد وانت تطق في ربعنا بصراحة. ايه. تدري شو يبي هو؟ شنو يبي؟ يبي شو اللي شعر بشنباتي. وانت شو لك شعر بشنباتك؟ يعني خلاص خلاص ولعت حريجه. ولعت حريجه؟ ايه. اقول روح الله يستر عليك، لا تخلي يسال صديق، لا توكل على الله راح. فكر يلا رحمش. ما تعرفني على حقيقتي ترى. اوف. اقول لك رحمش. ترى نفسك بس لا تلش شعره من شنبك عشان اخليك تطيح عليك. طق. مو بخايف؟ والله طق ثانية. ايه. طق. لابس فروه، فسخ الفروه. ابو دويش ما ايش جاي يا ابو دويش اليوم؟ شلون الانسان طال. صح. انطر. تعال يا ابو دويش، تعال تعال تعال، اذا تقول رجال تعال. صبها صبها تحت الفرشة مع ما يقد ابو محمد، لا ينتبه لك لا ينتبه لك لا ينتبه لك. راح بسرعة، راح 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 بس فرش فرش. تعال يا ابو محمد تعال بس تقهوى، خليهم يولون عنك. تعال. انت ويا نوري اوريك. وسع صدرك يا ابو محمد، وسع صدرك يا ابو محمد. استريح يا ابو محمد، استريح استريح. صب شاي حق ابو محمد، صب له شاي، صب له شاي. سكرك كم، سكرك ان شاء الله ان شاء الله ان شاء الله. صب له شاي ان شاء الله. دبله لا سكر دبله. سمع ابو محمد عمي. ايش فيك محمد؟ ايش فيك؟ ما في ماي، مو ماي ذا. ذي يمكن معرقه انت ولا شيء. عرق. لا يمكن مغسل. والله مو بانا. راح. تعال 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 تعال. ايش تبي انت؟ تعال. تبي تصيد زجران؟ ايه بصيدهم. لا اصبر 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 شوي. لا شفت زجران داخل من ذاك الباب بيصعد فوق، انت تدخل له من ذا الباب بتلاقيه في وجهك عند الدرج. اقعد اقعد اقعد. خلاص يا ابو محمد تعود ابليس يا ابو محمد. خلاص سامحتك سامحتك خلاص سامحتك خلاص يا شباب سموه ان شاء الله صيدهم ثلاثة. شباب خلاص سامحتكم. سامع ابو محمد. الله اللي بقى شوي طمنت. والله بقطع على اسمع محمد، قل لهم سمعتكم بس بشرط تنامون الحين عشان يصعدون فوق. اروح لهم؟ لا لا بس قل لهم. قلت سامحكم. بس قل لهم روحوا ناموا، قل لهم. اي دخلوا هذا ومحمد هو قاعد بالجلسه. الله يعطيك العافية ابو محمد. عرفت الخطة محمد من هنا تطب عليهم. والله اللي بقطع جلود. روحوا ناموا عشان ياخذون الامان، قل لهم روحوا ناموا، روحوا ناموا. خلاص يا شباب. قل لهم روحوا ناموا. يا شباب روحوا ناموا خلاص خلاص الله يعطيكم العافية. خلاص ما علي شغل فيكم، ما علي منكم، سامحتكم هالمرة. الله اللي بقطع الجيل. بدويش بدويش حاول تدخلون بسرعة عشان لا يجيكم محمد. هذا بمسكه بمسكه. سامحتكم سامحتكم. كم كم محمد كم كم والله تشوفهم عند الدرجة الحين. اصبر اصبر اصبر. محمد اطلع لهم من هنا، اطلع لهم من هنا محمد، اطلع لهم من هنا. نوري نوري اسمع، اذا جو بيصعدون فوق امسككم واخلي ابو محمد يسامحك، والله خلي ابو محمد يسامحك والله. امسككم بس كذا. وين امسككم؟ تخبلهم منه. اصبر. خلاص يا محمد خلاص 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 خلاص. اصبري والله قال عدنين قسم بالله قاعد شهر. خلاص انا محمد دخل انا.